سلام علیکم دوستای عزیز، امیدوارم حال دلتان عالی باشد. خوش آمدین به برنامه امروزی. امروز یک برنامه خیلی خیلی متفاوت دارم. خب، متفاوت‌تر از برنامه‌های قبلی، چون امروز بیرون نرفتم، خواستم داخل اتاق برنامه بگیرم. خب، از اونجایی که خبرین روزانه من تنها هستم و خیلی دلتنگ بودم، رفتم، خواستم که برم برنامه‌های قبلی خود را که قبلا فعالیت داشتم ببینم و رفتم سر خوردم به یک درامه خیلی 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 قشنگ و عاشقانه که همه‌تان ممکن است اکثریت شما از آن دیده باشین. پس نمی‌خوایم زیاد حرف بزنم، بهتره که بریم خودتان ببینین، منم ببینم و خاطراتی قبلی ما تازه شود. آماده‌این دیگه؟ بریم. درامه عاشق کم‌دل. بریم که عاشق کم‌دل چی رقمه. عاشق کم‌دل اینجی منتظره که کی معشوقش میه که او رو سر کنه یا بلش ابراز کنه علاقه خوده. از بس که دیر دانی پنجره منتظر مانده، بخی خاو گرفته. به به، دختر کربلایی ممدلی، کجایی تو که نمایی؟ ای دختر کربلایی ممدلی کجا شدی امروز؟ یادش بخیر. اوه، یه نماد. والله ما نادی ر به یاد شنم. نوربند چرگا نمایی؟ تو چرگا نمایی؟ راستم گفته از بس. باش که این دفعه خوب زوم کنم. خواب گرفته. وای، ما چه زرزای کو. امروز از نزدیک سیل نو. برم که چطوره هم مارچ که باد آباد. خود جور ندست. دیگه باش ببینیم که آخر جرأت می‌تونه یا نمی‌تونه. سلام کنم. به به، امادک. سلام علیکم. مردم از نی دیوال سلام ننه، کم زرترق شنم. خب ببخشید، کجا موری؟ در تو چیز؟ مردم رو زرترق کنه. خب خوار نشد دیگه، برو. ترسیدم. کورس مارو. بیدی کتاب تو ما بگیرم. نه، جور باشی، خودم می‌گیرم. بیدی گرنگ، بیدی ما بگیرم. خب، دختر کربلایی اول می‌خواست که خود خو جدی بگیره، اما پسان دلش سوخت، گفت که من کجا مورم. یادش بخیر. خیر، موبایل درم جمع منم بلده. بیدی مرکیم تو جمعه، پس شو. ما گفتم کمک کنم قنجقه تو. کوری آدم گم کده، پیش سلک چمای تو برم. بیچاره از بس که استرس داشت، هم کتابچه‌ش هم گرفته نتونست. دیو بزنه ای شلته چیم ره. کم بود اول مار زرترق کنه. مثل کار شده تو. خو ما هم دیونه ایم. چیکه ده دست زو بیدیم. چیز رقم توغ مکد الا قبلولی. توال دلم بیر بیر مونه. یادش بخیر، یک سال پیش بود دیگه تقریبا. ای درامه که کار می‌کردیم، واقعا حس خیلی قشنگی داشت. امو زندگی گذشته ما بلدی از ما تازه شد که مو را نقش کار می‌کردی، ولی ما احساس می‌کردیم که در کل واقعیت، در کل اینه امیالی رخ داره ایسته. دیگه واقعا حس خیلی خوب داشتم، حس واقعی داشتم و این که اینجی الاقبلو، الاقبلو گفتم آره، ایرا خیلی سخت بود بلدیم بگم. امی آلی نمی‌فهمم که او چی بود. اگه شما فهمیدین که او چیه، حتما در کامنت برای من نوشته کنین که ما بفهمم. باش که از پشتی رفت چی گل دوام میدیه. آبی بچه قد آقای بچه آماد، یعنی مادر و خواهر پسر آمادک. او تو چیکار نشته؟ تل زوستویم دکان موری. دیگه بس چبکتر بیا سنا. اوه، دروغم موگیه که مه تل دیگه بچایم، در حالی که منتظره که دوباره کی برمیگرده عاشقش. ما بایرو. آو این برایلر بگی بایره دیگه. کسی مایا رو آورده نمی‌تونه؟ ما دیونه ایم؟ ما خو دیونه نیم که هر روز او بایروم. نوبت از ما خو نی هر روز. یادش بخیر، در گذشته، در وقتایی که مو ریزه بودیم، بعضی وقتا خب دهات بود، چون چاه آو نداشت، آدم مجبور که بره ده چشمه، از چشمه آو بیره. او هم قد برار و خوار خو چقدر سر ازو جنگ کرد، از خاطر ازی که امروز نوبت از تویه، صبح نوبت از منه، امروز باید تو بری، دیروز ما رفتم. امشب نوبت اودیس تر تویه. ما نیمروزا اودیست کدوم، نوبت مه تیر شد. دروغ نگی، نیمروزا نان تر دوغ بود، کی اودیست کار داره؟ ما کار ندارم، نوبت مه تیر شد دیگه. زرتشتی نکنه زوستو بی که بوری خانه وقت علف مال چیده. وای، واقعا دلم گرفت اینجی. آدم وقتایی که دمو لحظه زندگی نه، آرزو نه که ای کاش یک جای دیگه بری، ای کاش این لحظه تغییر کنه، ولی وقتی گذشت حسرت امو لحظه ها مخوری. واقعا ما خیلی دل خوشم وقتایی که آدم گوسفند را ببردک بلده علف دو یا مگفتیم شاون تو اودیست کو. اوه، آمادک، معشوقه شی آماد. ای خدا، آماد، شرمنده من، مایه کجا شونم؟ یادش بخیر، قدیما چقدر بچه ها شرم داشتن، همچنان دخترها حتی جرأت نمیدست که یک دیگه را اوش کنه، گپ بزنه، یعنی ببینه. ولی فعلا چقدر دنیا تغییر کرده. باش دمی درخت بال شنم، اینج معلوم مشم. ببینید عزیزا، قدیما چقدر عشق پاک بود، دلها صاف بود. حتی برای دیدن معشوقه خو ساعتها میشیشت که تا او بایه. اگرچه اینجا اول گفته که می‌خوایم کورس برم، اما دوباره اینجی از آمدن شیه که حتی این ای رقمه که وقتی که او رفت کورس تا که نمده او منتظر بود که یا ببینه یا علاقه خو ابراز کنه. ترس. دیو بزنه تو الوخره، شاخ درخت چیز بلام تلبیستی؟ خطای از دیست از تو منج بالش دادم. او بی‌بخت دیونشکل، ما در تو چیز کار درم؟ او بی‌بخت دیونشکل، ما در تو چیز کار درم؟ خبر نداره که بچه رو گرفتار کرده. بیشتر مر دو کریک دی. ما تو ده گورم ننم، بال چو کالای خو چک دی بر خانه که تر گرگ می‌خوره. آگار نشدی؟ زانویم قدر درد نبور شده به نظریم. آها، فکر کنم که دخترم ده دام انداخت. این جنده دلسوزی نه که اوگار نشدی. خوب شده تو الاخ که بشتنم یک جا برموشی تو. از بار از تو. دیگه تو ترارویش نکنم. امروز قریب بود دو دفعه ما جگرک کنی. از دلی بچه خبر نداره. آره، لاله خوبی؟ پس آمده؟ آمده بلده آو، کلان کلان سطل گرفته، کاش که اورم برده بیتنه. واقعا دلم گرفت برای روزا. چطور تو خوبی؟ بخیری؟ آره، این لکت آو یک زحمت شده. آره، وقت یک سقه آو پیدا نمیشه. آره. امی قس که هستم، خدا رو شکر. لچکه خانه چیز می‌کنی؟ خانه چیز مونی، امروز رحمت ولید قریب بود دو دفعه مر جگرک کنه. ای نامه، چیکه؟ یک دفعه از نی دیوال بی‌بلغه سلام کرد، قریب قلب می استاد شده. تی بزنه اور، او قدر کمزور که چطور سلام کده؟ ما شیم یک دفعه. ای خدا، از دل بچه خبر نده، امده قندره، امده قدی خوار ازو. از راه تیر می‌شدم که از شاخ درخت شراب بزنه پری. امزو امده زانوی خو مملید، مگفت زانویم بر شده. ما که مگم چیکه بر شده، مگه ترس از تو. از ترس از تو چیکه؟ اول که سلام داد، مار ترسان، ما بد کدم امزو خاطر. او خو مگفت ما پشت خیگنه مرغاک بر شدم. خبر ندارم مار قدر ترسان، شاید بانک دشه. خاله، ما سطلایم پر شده، قد ازما نمونی؟ نه جور باش، تو میمونی؟ نه، تشکر. خب، خداحافظ. خداحافظ. ما خانه رفتم، قد رحمت کار دارم. خاله، تو خانه که رخسار گفتی، باز سگ ما کشکلجی نه، او گفتم ندارم. سگ ما کشکلجی نه. بیچاره. خب خیلی که حالا شکر، حالی گناهش چی که باید ای رقم تحقیر شونه، نه؟ ولی خب دیگه، او رقم گفته، یعنی خود دخترم اینجا خبر داره، ولی در روی خونه میره، هنوز مطمئن نیه. یادش بخیر. رحمت، رحمت، کجایی؟ به اینجا کار دارم. چیز میگی؟ ما زانویم درد نه. به اینجا ما دوای شاردو. خواری پسر آمد در خانه، بینگرم که چیز کار مونه. بیا. چیز کار داری؟ اینجا بشی. رخسار چیکه ترسنده؟ سقچ دروغ هم زده. امیانی مطمئنیم که بچه خبر شده چقدر استرس داشته باشه. ما شاخ درخت بر شدم و از راه تیر شد، ما تا پریدم. منظور نداشتم، ترس خورد دیگه. تو در مرتکا سلام ننی، در رخسار چطور سلام کده او از نی دیوال؟ ما خیر گفتم او معلم عزیزه یه. معلم عزیزه خو رایش از اینجا نیه. چیکه قدر پرسپال نی دیگه، خوب کدم که سلام کدم. خوب کده، چر دروغ مزنی دیگه که ما از پاس از تو تا پردم؟ تو خو پشت خیگنه مرغاک بال شدی. ورختاش دادم دیگه. دیگه درای دخترو رقم نکو، تو خو دیونه، مردم فکر بد منه. ما خو دیونه نیم. خو چیز خیلی دیونه نی که در مردم از پاس دیوال سلام میدی؟ قدر شرمنده مایه، تو نموفهمی. چیز خیلی نموفهمم، چیکه شرمندت مایه؟ او بچه، چیز آلوخلانی، چیز دیو زده تره؟ نه دیونه ایم، نه مار دیو زده. خو چیز کار شده دیگه او کم؟ بیچاره او شرمنده‌ش میه. خب چون اور دوست داره، وقتی می‌بینه استرس می‌گیره، اصلا نموفهمه دست بچه میشه، رای خو گم مونه. ولی اینا به او خطاب مونه که تو دیونه ای. کاش که همگی عاشقار درک مکدک. مش. عاشق رخساری بلدیش بگرو. واو، بالاخره ابراز کرد، مثل که ما خودم سبک شدم. اگرچه ده خود دختره گفته نتونست، اما ده خوار خو گفت. دیگه همیشه وقتی که یک نفر را دوست دارین، کوشش کنین بلدیش ابراز کنین. حداقل اگر نرسیدین، حسرت ازی ده دل شم نمونه که مثلا ما اور دوست داشتم، گفته نتونست. راه بیشی که آبای خبر میشه. ببینم کی رخسار آخرش قبول. این حال خوب شد، بچه عاشق شده. خیر، انگه ما قاصد تو مشم، قد رخسار میگم خو. نه، او رقم نگی، رحمت قد از ما گفت. خو چیز بگم دیگه؟ بگی رحمت خاو رفته، ده خاو خو قدر نام میگی. چیکار، از او قدر میترسی؟ نه، نمیترسم. یعنی خاو رفته، از بس که اور دوست داشته ده خاو خو نامش گفته ده. ببینید دوستا، خوار برار همیشه قد یک دیگه همراز، قد یک دیگه درد دل مونه. چی خوبه که آدم برار داشته شه، چی خوبه که آدم خوار داشته شه. اینه بهترین همدم آدم، بهترین تکیه‌گاه آدم است. قدر شرمنده یم، اگه نه خودیم می‌گفتم. راحله، او راحله. خوش آمدی، بیا. خوش باشی. به به، اینه رخسار خانم ما. جوری، بخیر، تشکر. خوبه؟ تشکر. الای ما ولده سرخنه کوک اندم، گفتم اگر دری مار بدی که ما کوک کنم، بیکاریم. سه خوبه، میدیم. راستی زانوی رحمت چطوره؟ زانوی رحمت رو چیزی یک بهانه بود، گپ لوله یه. چیز که به؟ واو، چطور باز پرسان ندیدی، گفتم که دخترم گرفتار شده. چیز قد خود خو مسموس نی، توره بگی. بخت واز شده. چطور؟ رحمت از خاطر از تو شخت رختا کرده. اره، خود شما هم تو گفت. نه، بی‌بخت او تر خوش دره. رحمت مار خوش دره؟ اره، الی دیروز ما آمدم خانه اور قدر قین پانک دم. آخر گفته که ما رخسار خوش درم. وی خشکار رحمت، دیروز ما موگیم چطور موگفت که قد کمک کنم، کتابایم تیت شده، دو تا تیز تیز قدم جمع مکد کور شونم بچه. اره، بی‌بخت را میگه، ما قدر شرمنده مه. وی خشکار، دیروز امزو خاطر از شاخ درخت چارپس کده پرید. عاشقی ترا دره دیگه. عاشقی کارا. الی ما قاصد رحمت، مینال جواب تو چیز خاله؟ خود شی کجایه؟ خود شی را رایی کو. خدا خبر خود شاخ کدام درخت متل شده شه. واو، چه عشقای پاکی بود. کاش که فعلا هم امو وقتا باشه، یعنی هیچ چیز زیاد تغییر نکنه. پیشتر هم گفتم عشقا پاک خالص بود دیگه. وقتی یک نفر یک نفر دوست داشت تا آخر د پای امزو ایستاد بود، ولی فعلا سیل کو خیلی زود رابطه ها تغییر مونه، یک روز با یکی، یک روز با یکی. اما وقتی آدم یک عاشق میشه کوشش کنه پای امزو نفر باشه تا آخر دیگه. خوب شد رحمت و رخسار هم با هم رسید. جواب رخسار هم بله بود، یعنی امو لبخند آخرش یعنی که بله، ما هم قبول دارم، ما هم دوست دارم. واقعا حس خیلی خوب را دم داد دیگه. امیدوارم که هر کسی که عاشقه ده عشق خو برسه و عشق شی امیدوارم پاک باشه و به پای هم تا آخر بماند. خیلی تشکر دوستای عزیز که تا آخر تماشا کردین. حتما نظر خو را کامنت کنین. ما خودم حس خیلی خوبی پیدا کردم نسبت به این فیلم و شما هم حس خو را کامنت کنین. خیلی تشکر، دوستان دارم. وقتتان خوش، خدا نگهدارتان.